قلوا یا زمان نبی اهل الكتاب اهل کتابو تعالوا راشی الى کلمتن یو خبر طرف تا سوائن چه برابر دا بینا زمن کو منس کو بینا کو مستاز کو منس کے اللہ نعبدا دا چه بندگی و منگا نکو الا اللہ بید اللہ نا ولا نشرک بی شریک پن جوڑو دا غسرا برخدار بنگرزو دا غسرا شین اچالرا اس یو چیز ولا يتخذن بنی سی بازنا زن زمنگنا بازن زنلا اربابن خدایان من دون اللہ سواد اللہ تعالی نا فَإِن تَوَلَّوْا نُو کچھے دوی قبول نکو کدیو گرزی دو فقول ورطوائی شدو گواشی بینا مسلمون چکن منگ مسلمانانیو یا اہل الكتاب کتاب والو لیمتو حاجون ولی تاسو جگڑ کوئی چھیڑ چاڑ کوئی ممارزہ کوئی خلی وحی فی ابراہیم فحق دے ابراہیم علیہ السلام کے وبارد ابراہیم علیہ السلام کے وما انزلت التورات والانجیل او ندی راغله او ندی نازل کړی شوی تورات او انجیل الا من بعد مگر رسل دا غنا او ندی نازل کړی شوی او ندی راغلی تورات او انجیل الا من بعد مگر رسل دا غنا افلا تعقلون ایتاس وقل نلره عقل کارنا له ها انتم هؤلاء ہا انتم ہا اولائے خبردار تاسو اے دغ کسانو ہا ججتم جگڑ کوئی تاسو فیما پا خبرو کی فیما لکم بی علم آئے کے چشتے تاسو رو پارا پائے کے علم پوا نفلمتو حاجون تاسو ولی جگڑ کوئی فیما پا خبرو کی لیس لکم بی علم چنشتے تاسو پارا پائے کے علم باس کوئی چیڑ چاڑ کوئی تاسو خلی وحی اغس کے چی لکم بی علم جستا سر پائی کشتر علم فلمتو حاجون وی تاسو جگڑ کوئی فیما پا خبرو کی لیس لکم بی علم چنش ستاسو پر پائی بانی پوا واللہ یعلم واللہ پوئی گی وانتم لا تعلمون تاسو نے پوئی گئے ما کان ابراہیمو نو ابراہیم علیہ السلام یہودی ولا نصرانی نصرانی عیسائی ولیکن کان حنیف مسلمہ لیکن وہ پاک مسلمان پوخ مسلمان کلک موحد ولیکن کان حنیف مسلمہ لیکن وہ کلک موحد غاڑے خودن کے حنیفن کلک موحد مسلمن غاڑے خودن کے تابدار حنیفن یو طرف تو تمام شرکیات نہ پیو طرف مسلمن تابدار وما کان من المشرکین نو دو مشرکان ان اول الناس یقینا مناسب د خلقنا ابراہیم علیہ السلام تا یعنی نزدے یقینا دیر نزدے او لائق د خلقنا ابراہیم علیہ السلام تا للذین خامخا اغا کسان دی اتبعوه چتابداری کلد دے ابراہیم علیہ السلام وحاظ النبی او دا پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم والذین کسان آمن چی مومنان دی دا دے ابراہیم علیہ السلام صحیح تابدار دی واللہ ولی المومنین اللہ تعالی دوست دے دو مومنانو ودت طائفتن غواڑی وڈلا من اہل الكتاب دا اہل کتابنا لو یضلونکم جتاسو گمراہ کی اہل کتابنا لو یضلونکم داچو گمراہ کی تاسو خطا کی تاسو ما یضلون دوینشو گمراہ کولے یوتن اللہ نفسهم مگر خپل ځانو گمراہ کی ما یشون دوی پویگینا یا اہل الكتاب اہل کتاب لم تکفرون تاسو ول کفر کوي بیت اللہ پیتن اللہ تعالی باندې وانتم تشهدون او تاسو قائل یې تاسو خبر یې گواهان یې یا اهل الكتاب اهل کتاب لم تلبسون الحق ول گډوډوي تاسو حق لرا بالباطل دروغ سره باطل سره وتکتمون الحق او پټوي حق لرا وانتم تعلمون تاسو پويږئ